Fuck، مفتوح. Hello, it's Slim Wing and welcome to the 10 bells. Yes, I know. عارف باللي عندي وقت ما بنتش، عارف باللي عندي 3 weeks ما طلعت والو، عارف باللي توحشتوني. Well, I hope so. جماعة، I'm really sorry، كنت منشغل شوية، بصح هاد المرة نوعدكم ان شاء الله راني راجع وبقوة ثاني. So الناس اللي راهي تتبع فيا، boys, girls, dogs, cats, fish، I'm back. So بلا ما نطول خليكم مع فيديو قصير نشرح فيه اللعبة، نبداو direct بعده. So let's go. في فيديو تاعنا تاع اليوم راح نجربوا مع بعضنا اللعبة اللي تقدم تجربة مميزة وممتعة ومليئة بالرعب، ألا وهي 10 Bells، اللي تقع أحداثها في العصر الفيكتوري، وين شخصية تاعنا تدخل في pub أو بار وتلقى روحها عالقة في حلقة مفرغة، لازم تحل الألغاز اللي في طريقها so she can break the cycle، أو باش تكسر الحلقة. بالطبع ماهيش راح تكون سهلة، لأنه هذا البار مليان بالأشياء الغامضة والمرعبة، باش تتقدم في كل مرحلة لازم تركز بالأشياء المحيطة بك. إذا لاحظت حاجة متبدلة ولا مختلفة ولا ماهيش في بلاصتها لازم ترجع منين ما جيت، وإذا ما لقيت والو كلش تمام وكلش في السليم كمل في طريقك. كل ما تنجح في مرحلة يعطوك جرس، والهدف انه تجيب 10 اجراس باش تكسر هذه الحلقة. واليوم ان شاء الله راح نكسروا الحلقة هذه مع بعض. ما لو وجدوا سماعاتكم وطفوا الاضواء و let's go. Hillfort Games، Acrylic Pixel. Okay، الله الله على ال painting، خلع من بكيه زي ما قلنا. بسم الله كاع، calm down، breathe، بريته. قال لك funeral service venue the Ten Bells public house. We implore you to explore the premises for any anomalies. If all is in order, please proceed to the private room. Should you encounter an anomaly, we kindly request that you turn back to progress. We look forward to honoring the life of our dear friend taken from us all too soon. صح، في هذه اللعبة أنا شرحت لكم علاه، راكم عارفين ايش راح يصير. So let's go, let's go. راحوا منا ولا منا ولا منا؟ قال لك تيما نقدر ما استطعت انا نروح. Let's go. بسم الله بسم الله. 10 bells. Okay. Oh. This place is kinda nice. سامعين هذيك تاع يقول لك this is the spot. هذه صح صح، this is the spot. Books. أكثر حاجة scary في هاد اللعبة لحد الآن هي هاد البلاصة. God damn books. ودي بصح فيها ياسر حوايج، ياسر كوادر، ياسر طوابل، ياسر حيات، مش عارف لا نقدر نقيدهم ولا والو. بصح fuck it, we try. نابليون 65. Hello Super Mario, how you doing؟ صح مستاشك يا الحاج، اسمح لي. اي sorry sorry sorry، don't get mad, don't get mad. حاسس نعاونك واحد ما جاك اليوم البار تاعك كاش لي لا زبون لا والو، حتى وراني زبونه بصح ماكش مريسبكتين، استرحتي في وجهي ثانية. صح صح صح. هنا واش كاين؟ طوابل كذا. Everything seems nice. What the fuck is this? والو، I can't open the door. أوه، بلياردو. جماعة قولها لكم من دوك، حرفيا ما كاينش اللي يقدر يربحني في هذه، ما كاين له تيستو ازهاركم معايا قايتين. I will beat anyone in this. الكارطات هذون شكيتهم في كل طابق مكتوبة Thornhill، Hillfort، Arclick، I don't know. اوه baby girl، hey صدي ليا please. معليش معليش، روحي منا روحي. Look at me, look at me. تحشمه يابا تبكي. خلاص خلاص ما قلت لك حتى حاجة شين. عندي حاجة برك حاب نقولها لك، كون ما تهرجينيش وما تردينيش يعني. Can I get your number؟ على بالي بويك ليه من الجهة اللي من هي يسمع فينا وكذا، بصح sans سمير على بيها تمسحي في الطابلة ولا حياتي. pause اللي هي قاش نهدر. المهم give me your number please. والو تيتانية خارجة لبويك، على بيها ما جاكم حتى زبون. Fucking bitch. هذا وقيل بويه the owner. KSI. نار ما كنتش مشعلينها ثانية. شتاك راكم تسمعوا في المطر. مشيتي نقول لك كلمة شين. ان شاء الله تسترجع وتعطينا ال numéro بعد برك. ال seller. الو نقطة النجرية. oh nice I can. Private room ين عقبو منا staff on. Fuck. نظن راكم عارفين واش كاين هنايا. هذا ال devil هنايا كاين hell من تالي. نروحو. Ladies open open of course. Wait. خرجت منه ولا من؟ I don't know, I don't care. Fuck it, let's go, let's go. هذه هي Ten Bells، ال title تاع اللعبة. قيلا لازمنا نجملو Ten Bells باش نقدرو okay، يا كاري يا كاري. يا رب العالمين déjà نسيت. نابليون 65 ومازال هنا، بنتو مازالت لهيه، وهادي حوس على ال numéro تاعها كي حالتي ثاني ما حلبتوش. يا تراجع لي المرة وتعطيني كاش حاجة نشربها. ها؟ صح. كلش كيما راك. ايه شحال كانت كاينه واحد. Fuck مانيش لاين نحسب، لاين ندبر في ال numéro. حبش يمد لي بنتو. شوف من تالي مد لي بنتك، لا numéro لا والو، نجيك من الباب direct. Give me your daughter please. تبكي باينه خاصها راجل. والو في وجهي. I guess this is a no. قال لك انت حكايتك وروح. اذا كان فيها كوادري تحسبو كذا قاسمحولي. It's gonna be a long gameplay. What the الهي هذه قاعدتي على جاي قلت لك جاي نحوس على بنتك. شكون راه يعس فيها يغزر فيها شو. Okay. God damn. سمعك راه يتنفس. Sorry. You can have your daughter. Fuck you. هذه معناها نعاودو نرجعو. Okay. So far so good. So far so good. ايوه انا جبناها. Easy game من تالي. اسمح لي الحاج صاحبي الجاز قاعد ديرها. انا جيتك من الباب، ما كون خطفت لك بنتك ولا مش عارف درت لها واش دير. Fuck, I guess we go back. 3. سهلة. I'm already beating this game. نابليون مازال هنا، بنتو هنا. هاد الطابلة كانت كاينة. هاد اللوحة جديدة. مانيش حاس روحي شايفها، مانيش حاس روحي شايفها، حاس روحي مانيش شايفها قصدي. المهم مازالت كيما راك. قرب وطلع على بنتك القطة الحلوة. Hello. صح اصبر. الكادر هذاك حاس روحي مانيش شايف. هذا ريسكيها ونرجع. Fuck يلا فيها جاتي. Fuck. قصد نرجع. فوطو نابليون 65 بنتو أمي مبروك. مش حاب يحلبنا له ولا بنتو. ايه maybe راهم عقاقين مهم شي اسمه. عقون ياكل موش يسمع. يعقون ما يقدرش يهدر. Fuck. ايه هذيك يعقون ما يقدرش يهدر. اني عاذرك عاذرك. You're good, you're good. اوه صح زلة. Fuck. Too bad مش حاط لك فوتوك. بعد اعطيها لك. فوتو 1 2. يمسح فيها بلا شو يقول لها. Fuck نقولو بابي. هذه غلطة نرجع. See what the fuck. هم تزعل. لا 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 come on come on. راك شفتوه ما كان هاز والو. ها هنايا ها هو هاز. هذه normal هو ما كانش هاز. شفتوها بعينيكم ياك مانيش قاضي. Fucking scumbag. شو ماريا؟ اسمعي ماريا شوفي. عارفة الان anomaly الوحيدة اللي شتيها تصرا وشن هي؟ انك تصدي ليا وتعطي لي numéro ك. ولا بوي اسمك إيه اسمها بال. قريت بال هنايا حسبتو اسمها هي، من بعد فكرت بلي الجرس هو بال. Excuse me. ال anomaly الوحيدة اللي نحوس عليها انك تصدي وتعطي لي numéro ك، ولا تعطيني حاجة واحدة أخرى، ولا باباك يرضى علينا ويمدك لينا، ولا يعاود يرجع لكم الصوت وتهضري كي انتي ولا باباك. المهم قولوا اي حاجه، غا قولي لا لا معليش، at least talk. مبروك. اوه let's go. هذه واحده، مش من بعد تقولوا لي لا لا تستغفلوا فيا. ايوه هذا مبروك لاباس عليه. زاك جماعة اللي يلعبوا في League of Legends يعرفوا زاك. زاك اش كان يدير هنا؟ كان يدير في حاجة ما هي زينة. ابوي هنا ثاني بصح عليكم. Never mind. كي نحولي الفيديو الهضرة تاعي فيا. And I don't want it. ثلاثة. Nice. We're making progress. I like it. I like it. I like it. نوزروها on sait jamais بالك ناطلها لاحية بالك اش هي جات كيما راح. يا ولا لا صح cute. مديها عمي المبروك. شفع على وجهي برك. او شكون هادي؟ ماماك. If this is your mom, if this is your wife, she can get it. Just saying. Fuck. Wait. كي بدينا اللعبة هذه كذا fuck راحت لي الهضرة. ما كانش مرسوم هذه اللوحة، كاين وجه برك فارق. قيل كل من each time your progress ترسم. Nice. شتو سهلة اللعبة easy. قد ما تشتو تصعبو. Hard game hard game hard game my ass. عمي مبروك مزال هنا، مرتو هنا، KSI هنا. What the fuck. فحات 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 فحات. Please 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 please. What the fuck. Motherfucker bro, I'm playing too much. I'm fucking playing too much. راح ال progress قايتين، راحت اللوحة، راحت. Fuck I deserve this. شحال تمني شغل. Fuck ما نقاطنيش ما با الحاج عيدها برك. نابليون 61. نيفك الحاجة نيفك. Yes. نابليون 81. بنت نابليون 81، نفس الفوطو، 3 4 5 6. هذا مزال ابيض، 4 طرشون مزال نفس اللون. معلقين حاجة هنا. No no same same same. What the هات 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 هات. I'm not gonna play around this time. ريسكيها. واحد. تخ تخ تخ. Fuck. كاتي. ماما هكت هنا. حاس راهي شايفة هنا. كانت بنتك وحدها على هاد الدرجة ما كدير فيا الأمانة. والله خسارة عليك، خسارة عليك. You're making progress. I like it so far. هذا من عندهم طالع. Four bells. At least one of them are. Come on. أوه. إيه مش هذه ماريا، هلا ثاني لابسة لبسة تاع maid. يا كانت هذه ماريا نخطف الفوطو من دوكا ونفحت. نقز من الطاقية. I don't care. Yes. ماما جات هنا. نابليون 21. بنتو. Same. 3 4 5 6 90. واش بدلي واش عندك عمي؟ مبروك، صحيت، شاطر شاطر. 4 وكذا 5 bells. ايه وقيلا كل ما خاطية هذه خاطية، وقيلا ما تحسبش خاطشي كل ما تادفانسي في الاخر كل ما تجيب bell يكتبولك. مثلا عندك 4 bells يكتبولك 4 bells، عندك 5 يكتبولك 5. I hope so. طواب كراسي 3 4 5. ايه مليك ويلكم. شفت التصاوير. Fuck. I fucked up. Fuck. هذه كاع بسبتك نابليون، ملي بديت نلقى في اسمك وانا نخسر. Good good. What the fuck? What the fuck is this? What? لم ندخل فيها. Pause. What the fuck? عادي تراك تشوف كلي ما كاين والو. هذا الكرسي كان كاين. Fuck. ما كرام انا كرام توسوست حاجة تافهة كيما est-ce que كان كاين ولا والو. ماريا بخصوص معليش بالك ما كشيتي باباك اسمك. ماريا بخصوص الفوطو هذاك راني نديها كي نكمل نرسمو اللوحة هذيك مرة زوجة ثلاثة نخبطك بها على الراس كي نكملوني راح تبكيش ما تبكيش انا خبطكش بيها نديها معايا للدار وايا تجارب شخصية ما نقدرش نقول لك عليها برك كي نتزوجو نقول لك لواش. مبروك عياتني ذي اللعبة ما موقع لها هذه تعطيني كاس معليش. هذه ما كانتش كاينة شنو مكتوبة؟ You made me do it. I made you do what? Oh no, I don't give a fuck either. I'm gonna go. See, I told you. عمي مبروك. اجبد لي واش عندك. Not like that. اجبد لي واش عندك، خاصني طاشونه اللي عندك. Come on. He is he is acting kinda weird. حاب يجبد والو. عقيلة هذه anomaly. See you later alligator. راحت بكري. صح كيفاه ماهيش anomaly. عمي المبروك ملي بدات اللعبة هو يتحرك يبوجي كذا كذا، الحق عدو تم يغزر فيا هكذا كان. هي رجعت قال لك راك قاضي موش هو. جاتكم عادي زعما عمي المبروك مش يتحرك. مرة الزوجة راهم يلعبوا لي اللعبة. جماعة كش ما حاجة راني نشوف فيها، كش ما حاجة نسيتها، كش حاجة قولولي. على بالي مانيش داير live ولا كاش حاجة اللي تقولولي، بصح fuck it قولولي في ال comments. قال يا ودي راك نسيت حاجة. ما رجع الفيديو déjà طلع، بصح fuck it why not. Fucking scumbag. سديتها له ملي حسدني في بنته صاي. غالبكم دوك يقولوا لي بلا كاع بنته مش تحوس عليه. لا لا بنته تحوس عليه باينة، اصلا شفتوها حزينة، عليها حزينة باينة تحوس على راجل. شكون راجل خير مني انا؟ ما كانش. شفتو في الوقت الفيكتوري، وقت فيكتوريا انا كنت طاغي. الناس اللي ماهمش عارفين كفاه من وقت الفيكتوري نبكيو عايشة. الناس اللي ماهمش عارفين حاب نقول لكم بلي I am a vampire. اللي ماهمش عارفين، عارفين الناس القراب. نتوما المتابعين راكم عزاز وقراب ثاني، so قلت عليهم ما نقولهمش مثلا. راح تبقى بيناتنا بالك تعاود. او في واحدة. What the fuck? Please please. What the لا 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 please please please. يا رب العالي حشيتها. جات طايرة جات طايرة. Non non non. Fuck راك مشيت طرد. حشيتها لي الكلبة. Shit. مزية كنت في البال الأول برك. imagine كنت في التاسع حشيتها لي حشوة كيما هادي. ماريا الحلوة. والله ما فهمتك، هدرت معاك بالزينة ما عجبك الحال. قلت لك كلام زين ما عجبك الحال. ابكي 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 للصباح كاعتين. قلت لك من وجاي ما كانش لا انتي لا بويك. عين حمراء. قلت لك هضره شينه ما عجبكش الحال. قلت لك زينه ما عجبكش. قلت لك نتزوجك ما عجبكش. قلت لك نديك طول نخطفك ما حبيت. شنو ندير لك؟ What the fuck؟ مفتوح. What? God. هذا الباب ثاني انا نحوسو فيه يا حسرة، انا نحوس انا قال هي ولا على بالي مصباح نخسر. Wait wait wait. اوه قلبي نقص 30 ضربة هذا وين. Fuck. عرفت شعتني شعل نطرد قلت رقبتي. دي دم دم. What the fuck is this? What the fuck? I guess this means one thing. مو كلش مريكل. هذه ما كانتش. What? Really? كلش حلو. كانت مفتوحة هذه. الرجعة عاو البعبعة والدعوة راهي مبعبعة. جبتها ما تناقص. اصبر ما جبتهاش. شفتوها مفتوحة قبل، دوك نروحو نشوفوها دوك. لا لا لا، 3 مرات نتوما راقدين بيا. هاهي مسكرة، هاهي مسكرة، هاهي مسكرة. 3 مرات يحشوها لي. Normalement راني كملت في اللعبة ديال لي مار. ريغلام دم. What the fuck is this? Come on. What the fuck? راسها حسيتو شوية هابط تحت، هابط في بلاصة ماهيش هي قايتين. If you know what I'm talking about. الموتات هذون والقلطات هذون قلطات تافهين. انا علاه راني curious لهاد الدرجة. لقيت دم، fuck it leave it، انايا راح نعفس عليه. لقيت ghost طاير عقابي، واش كنطل، طليت خباط، حكيت لي حكاية. قبيل لقيت جرس كبير قلت ندخل فيه، علاه داخل فيه، fuck it leave it. لقيت باب مفتوح طليت فيه بريزاتني. انا I'm the fault, I am the mistake. قايضتني قهاري تاع ميكات مفتوح، سكاموني في وجهي يا رب. ماشي تاع كيوتات هذا كتاكيت، قلت لكم زلة، قلت لكم ما ديك صدقني، يا لو كان ديك قدر ان شاء الله تكوني فوق 18 برك باش رابح العيب القاشي قاعد. No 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 no، كفا قفت. هو لازم نلقى لها حل هذه، لازم نخبطها بفانت تاع رونالديني. شي اخرى لازم نبعثها تقرا خبط. Oh shit، فات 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 فات. يحكم ثم يقرب تمام يروحوا منا تسب. لهي صافي نقدر نخرج. Guess what? I'm not gonna do it. تشي علاش مرتين. اعطيني ما عندك، ماذا بك تكون ابنتك؟ بزاف هاك حارم والله ما تدي طف، مالغري ما خاصني والو. Money, I have money. House, I have a house. Cars, I have cars. Do, I have do. The fuck is this? Fuck this. What the fuck? That's enough for me. Fuck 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 fuck. Run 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 run. Imagine خلطت لي الهضرة. Imagine تقدر تدخل وراه كيما قبيل الكلب صادتني قاعد داخل هنا. Oh shit. هذه الساعة زعما هذيك what كاينة. I'm too tempted باش ندخل. Fuck it, let's go. يا ربي ما يسكرش الباب برا. Just a sneak peek. Nice. مخزن. Oh shit. Maria, baby girl. Whoa, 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 whoa. I'm dead, I'm dead. Gonna drown, huh? Yes, I am. Oh, hell no. What? Wait, wait. Baby girl. شوفوها تبكي ولا والو؟ ما تبكيش. الوليدة مكتوبي أثر صعيب. وانتي شكيتي سمعتي الهدرة وفكرتي. What the fuck؟ Oh shit، لبيها كان مفتوح. هي منصلاتو. God damn، she's ugly. I guess عندها معنى واحد، هذه اللي هو get your ass back. وجري ثانية. I don't give a fuck، يا راح نرجع. Oh shit، Maria، I think she is in danger. زال لي زوج برك. Come on، come on، please، عطوني واحدة سهلة. Yes، what the fuck؟ What the fuck؟ ايه ما رقيتي ولا شنو؟ لعب معكم ميضة والله قيليش بنتي. Fucking ugly ass. I see you. خايف نصد ورايا. هات عمي مبروك، ابي مبروك راه عاجبني عاقل. اني what the fuck، كانت كاينه كارطه هنا. Wait، هنا كانوا ثلاث. ناقصين كوارت، ناقصين. الطابلة التالية نشوف كان فيها ثلاثة. I don't give a fuck. Yes، I told you. شتو الدماغ شغالة مش بتنام. نتوما عادة دماغكم يرقد في الليل، أنا دماغي كاع ما يرقدش. لازم نخدمو، لازم ياك. ما هذا retarded as fuck. He don't like smart people. اللي بيها مش حاب يعطي لي بنته. عمي مبروك. What the fuck؟ شكون يدير الصباع؟ شوف يا ماريا مديها. اوزرني، شاك توزر من هنا؟ كاين والو، اوزرني هنا. بصح god damn، he's tall، he will whoop my ass. I'm still gonna fuck your daughter though. ياك. She said yes. لا لا اسمح لي بصح نعقب. عمي مبروك لو سمحت. Fuck، قالك لي طريق راح تسوي عقبك. إلا كي قلت له هدرت له على بنته. وسماح يوم انه والو fuck man، عقبش منه. قال لك سايقة لقطة مشية. ايوه تفتح الباب. Easy easy، قرات ال game بتاعتك. شحال؟ 3 4 6. Making progress. I like it. I like it. What the هذه باينة anomaly. استنى الباب يتفتح. Where is everybody؟ Where the fuck is everyone? عمي مبروك. Heaven. ماريا وراها ماريا، حاب نروح انا وماريا الجنة. Nah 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 nah، fuck that، fuck that. شوفوا واش كاين هيك قبل، اذا كان مسكر ندخل. مفتوح، مسكر. Yes هي مسكر صافي. طالعين طالعين، let's go let's go. ان شاء الله نلقى ماريا ثم. Please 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 baby girl. Heaven. Farewell my sweet darling Charlie. Who the fuck is Charlie؟ ليش قرات؟ What the؟ I finished the game. بصح كفاية دبرت 7 bells برك، كفاية كملت. How؟ Nah. Something is wrong. Something is wrong. هذه لازم نعاودها. كفاه normalement لازم ندبر 10 bells باش تكمل. انا دبرت 7 وكملت. How? Maybe I'm just too good ولا لقوني too smart for this game. قال لك fuck it. عقبوا. لا قلت كيما عقبوا. عقبوا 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 عقبوا. He's too smart for this game. صح seriously. No. Again. Fucking again. Let's go. 2000 years later. What the fuck? Fuck, I guess I have to. What the fuck is this place? Game design. هذا هو game designer. Okay. هذا وينه؟ I don't give a fuck about these people. منسيني. Thanks for playing. كفاية thanks for playing وانا مزال ما كملتش. But can you escape the 10 bells? If you let me, of course. شكون هذه؟ ماريا. هذه شكون؟ اوه 3 ماريات. And the rest is history. هذا وش نقول لكم، 3 ماريات وانا ندير بهم وش نحب. سكرونا الباب هذا، ما كاينش باب. صح حبيبة قلبي. كان وضيرة دايرة قريصات الفراك صفرة. Oh, the fuck? What the fuck? ما تزعقش اني انا كنت المونستر all this time. الله الله على ال jump scare وال plot twist الخرافي. I must find a way to escape from this hell. Okay. And alright, I guess عندها زوج نهايات برك، يعني مصباح عاود لقيت قا هذوك زوج نهايات. زدت حوست في اليوتيوب، حوست في جوجل، سقسيت ChatGPT، قال لي عندها زوج نهايات برك، والنهاية الحقيقية ولا النهاية الزينة هي هذيك اللي طلعنا لقيناها المرة الأولى تاع تشتراك طالع للجنة هذيك. هذه هنا تنتهي حلقتنا اليوم. إذا عجبكم الفيديو ما تنساوش like، subscribe، commentaire ثاني، why not، بارطاجي مع أصحابك ثاني، why not، راك فاهم غنزعق. المهم I enjoyed it، إن شاء الله تكون ثاني نتوما عجبتكم. ومرة ثانية نعاودها لكم، سمحوا لي على الغياب الطويل، إن شاء الله I will make it up for you. إذا كملتوا معنا الفيديو الأخير، كومونتي تحت ايموجي تاع كومونتي نجمة تحت خلاص. إذا لحقت معنا نهاية الفيديو دير نجمة تحت في commentaire. وهذه هي، كان معكم ليم وينغ، see you in another one.